دومی اکتبر اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان با مقصد شناسایی با وضع زندگی مردم و افتتاح انشاءات تعییناتشان گوناگون به ناحیه فرخار ولایت ختلان تشریف آوردند. در فرودگاه ناحیه مهمان عالی مقام را رهبریت ولایت ختلان و ساکنان و فعالان ناحیه فرخار استقبال نمودند. دوستان، هموطنان، مژدکی سرور آمد، سوی فرخار، سوی خلق مظفر آمد. السلام ای سروری غمخواری ما، پیشوایی ملتی نامداری ما. از قدم های شما گل میکند هر وجب فرخاری ما، فرخاری ما، پیشوایی ملتی نامداری ما، پیشوایی ملتی نامداری ما.
خوش آمدید. ба хотири истиқбол аз сарвару роҳнамои худ мардуми фарҳангдӯсту меҳмоннавоз ба кӯчаҳо баромада бо ҳар гуна шиёру овезаҳо аз ташрифи пешвои муаззами миллат ба ноҳия истиқбол карданд.